السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وفاقي بجيٽ 12 جون تي پيش ڪئي ويندي، صدر آصف علي زرداري وزيراعظم جي ايڊوائيس تي قومي اسيمبلي ۽ سينيٽ جو اجلاس طلب ڪري ورتو. سينيٽ جو اجلاس سڀاڻي 4 وڳي ۽ قومي اسيمبلي جو اجلاس شام 5 وڳي ٿيندو. وفاقي وزير طارق فضل چوڌري چيو آهي ته قومي بجيٽ 12 جون تي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي. لبنان جي هٿياربند فوج جي ڪمانڊر ان چيف جي فيلڊ مارشل سيد عاصم منير سان ملاقات، گڏيل دلچسپي جي معاملن، علائقائي سيڪيورٽي صورتحال ۽ دفاعي تعاون تي ڳالهه ٻولهه. I S P R موجب ملاقات ۾ پاڪستان ۽ لبنان جي فوج وچ ۾ تعاون وڌائڻ تي اتفاق ڪيو ويو. لبناني ڪمانڊر ان چيف خطي ۾ امن لاء پاڪستان جي ڪردار کي ساراهيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان معاهدي تي 2 کان 3 ڏينهن ۾ صحيحون ٿي سگهن ٿيون، هرمز وارو لنگهه ويجهو آمريڪي هيلي ڪاپٽر ڪريو آهي، ٻئي پائلٽ خيريت سان آهن، ان جي باضابطا رپورٽ جاري ڪنداسين. آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته نيتن ياهو تي واضح ڪري ڇڏيو آهي ته جيڪڏهن هن جنگ ڪئي ته هو ميدان ۾ اڪيلو هوندو. پنجن علائقائي ملڪن رابطو ڪري اسرائيلي وزيراعظم مٿان دٻاء وجهڻ جي درخواست ڪئي هئي. ايران جي نيشنل سيڪيورٽي ڪائونسل جي سربراهه ابراهيم عزيزي چيو آهي ته ايران نٿو سمجهي ته آمريڪي صدر ديانتداري سان ڳالهائي رهيو آهي، امن معاهدي جو دارومدار آمريڪا جي طرز عمل تي آهي، اهو ئي رويو رهيو ته امن معاهدو ممڪن ناهي. آمريڪي ميڊيا کي انٽرويو ۾ ابراهيم عزيزي چيو آهي ته اسان کي آمريڪا تي اعتماد ناهي ۽ اعتماد کانسواء ڳالهيون جاري رکڻ ممڪن ناهي، هن مرحلي دوران ايٽمي معاملن تي ڪي به ڳالهيون نه پيون ٿين. آمريڪي نائب صدر جي ڊي وينس چيو آهي ته ايران سان ڳالهين ۾ آمريڪا پنهنجا هدف حاصل ڪرڻ لاء بهتر پوزيشن ۾ آهي، ايران سنجيده تجويزون پيش ڪري رهيو آهي. جي ڊي وينس وڌيڪ چيو آهي ته جيڪڏهن ايران سان معاهدو ٿئي ٿو ته آمريڪا عوام لاء وڏي ڪاميابي هوندي. ڪنڌڪوٽ پوليس پاران بدنام ڌاڙيل ملڪ زار عرف ملهو بهلڪاڻي کي مقابلي ۾ مارڻ جي دعويٰ، غوثپور ڀرسان ڳجهي اطلاع تي آپريشن دوران پوليس ۽ ڏوهارين وچ ۾ فائرنگ جي ڏي وٺ، پوليس ترجمان جو چوڻ آهي ته مقابلي ۾ بدنام ڌاڙيل ملڪ زار عرف ملو بهلڪاڻي مارجي ويو، ڌاڙيل جو لاش هٿ ڪري سندس قبضي مان هڪ ڪلاشنڪوف هٿ ڪئي وئي، پوليس ترجمان موجب مارجي ويل ڌاڙيل مٿان قتل، اغوائن ۽ ٻين ڏوهن جا 70 کان وڌيڪ ڪيس داخل هئا، سنڌ سرڪار طرفان سندس سر جي قيمت 1 ڪروڙ رپيا رکڻ جي سفارش ڪئي وئي هئي. پاڪستان پيپلز پارٽي حڪومت کي بجيٽ لاء گرين سگنل ڏئي ڇڏيو، وفاقي حڪومت ۽ پيپلز پارٽي ۾ بجيٽ جي ڪيترن ئي تجويزن تي اتفاق، ڪجهه تجويزن تي ڳالهين لاء ٽيڪنيڪل ٽيمون مشاورت جاري رکنديون، اسلام آباد ۾ صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف وچ ۾ ملاقات، وزيراعظم طرفان بجيٽ تي خدشا ختم ڪرائڻ جي خاطري، وزيراعظم شهباز شريف صدر کي گلگت بلتستان جي چونڊن ۾ پيپلز پارٽي جي ڪاميابي تي مبارڪباد به پيش ڪئي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته نوجوان بلاول اسان کان وڌيڪ بهتر چونڊ مهم هلائي، جنهن تي صدر آصف علي زرداري جواب ڏيندي چيو آهي ته آخر پٽ ڪنهن جو آهي. پي ڊي ايم اي طرفان سنڌ ۾ 12 جون تائين شديد گرمي جي اڳڪٿي، هيٽ ويو الرٽ به جاري، معمول جي گرمي پد کان 4 کان 6 سينٽي گريڊ ڊگري وڌيڪ رهڻ جو امڪان، ڪراچي ڊويزن ۾ 9 کان 12 جون دوران گرمي پد 39 کان 42 ڊگري سينٽي گريڊ تائين پهچڻ جو امڪان ظاهر، پي ڊي ايم اي مطابق سکر، شڪارپور، لاڙڪاڻي ۽ جيڪب آباد سميت ڪيترن ئي ضلعن ۾ گرمي پد 48 کان 51 سينٽي گريڊ تائين پهچي سگهي ٿو. حيدرآباد، بدين، ٿرپارڪر ۽ ڄامشورو ۾ گرمي پد 42 کان 45 ڊگري سينٽي گريڊ تائين پهچڻ جو امڪان. ميرپورخاص عدالت ليڊي پوليس اهلڪار جي قتل ڪيس ۾ جوابدار کي 25 سال قيد ۽ ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. ليڊي پوليس اهلڪار مهوش جروار کي سال اڳ ميرپورخاص سينٽرل جيل جي ڪوارٽر ۾ قتل ڪيو ويو هيو. ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار اهلڪار محمد يوسف کوسي کي 25 سال قيد ۽ 5 لک رپيا ڏنڊ جي سزا. عدالت ساڳئي ڪيس ۾ نامزد مقتولا جي مڙس گل محمد پٺاڻ کي بري ڪري ڇڏيو. بڊاڻي ويجهو جوابدارن گهر اندر ننڊ ستل نوجوان کي ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو. ڳوٺ رسول بخش چاڇڙ ۾ گهر ڌڻي 30 ورهين جو صدرالدين چاچڙ بي دردي سان قتل، اطلاع تي پوليس پهچي لاش تحويل ۾ ورتو. پوسٽ مارٽم بعد مڙهه وارثن حوالي، بخشاپور پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪئي پئي وڃي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. سڪرنڊ ويجهو پورهيت غربت کان تنگ اچي آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ ٻيلوماڙي ۾ سهراب لغاري پاڻ مٿان پسٽل جو فائر ڪري زندگي جو انت آندو، وارثن موجب پورهيت غربت سبب ڪافي عرصي کان پريشان رهندو هيو، جنهن ڪري هن اهڙو قدم کنيو آهي.